كلمات صديقي الشاعر عباس الجبوري. والحان؟ الحانه همات هنا. الحانك انت؟ لا، الحانه هو. الحانه هو. أيوة. كلماته او الحانه، حلو. أيوة. طيب خلينا نمود الجلسة وخلينا نسمع منك شيء يا عمار. وزارة المفرحة حغني حزينة. يلا غني حزينة، ما اريد ابكي بس ثانية. عقارب مالي القاع عقارب مالي القاع بس تخطل تلدغك احتر الزين. وفك عينك يا جفني الوقت خداع. وفك عينك وفك عينك يا جفن الوقت خداع. يا هل داينك كم مرة بالدين، يا هل داينك كم مرة بالدين، احذر الذيب ياكل ابن الوجع. بويا اليموت بهالوقت ينسب يومين. كنت ابكي كنت ابكي كنت ابكي على واحد صار واثنين. كنت ابكي على واحد كنت ابكي على واحد صار واثنين. انا المذبوح ابويا يا ابويا، انا المذبوح من غير انا المذبوح من غير تجين. واحد كان بس معذب الروح يا دمع الندم ما فارق العين. اشو هسه اثنينهم راحوا غفل ما ندل دربهم وين ما وين، وتبكي صورهم الست الحياطي. يا بيبا يا بيابا خطية امي خطية ابتلت بينا. خطية امي خطية ابتلت بينا. تبكي الصخر تبكي الصخر من تنعى علينا تقول دللنا ولد لله يا الولد يا ابني. تبكي الصخر من تبكي عليه يساعدها علي ايش قد شافت هموم وظهرها انكسر من جابتنا لليوم. آه يا ويلي آه يا ويلي يا ويلي لازم ادفعك الثمن لازم، انت عيني ومفتر وظالم. لازم ادفعك الثمن لازم، انت عيني ومفتر وظالم. لا تنتظر من عندك المرجعة. انت طيب وسالم، لازم دمعك الثملات، بس تبقى انت طيب وسالم، لازم دمعك ويل ويل ويل. لازم اخلي دمعتك تجري، لازم ادمعك دم الناس، يلمس غن الطيب وصبري، لازم ادمعك دم الناس، لازم اخلي دمعتك تجري، يلمس غن بطيبته وصبري، لا تنتظر من عندك الرجعة، اللي راح من السنين شي رجعة، لا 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 لا، اللي راح من السنين شي رجعة، بس تبقى انت طيب وسالم، لازم ادفعك الثمن، لازم ادفعك الثمن، لازم انت عيني شلو. والليل مو مالي، لا تنتظر من عندك الرجعة، اللي راح من السنين شي رجعة، لا تنتظر من عندك الرجعة، اللي راح من السنين شي رجعة، بس تبقى انت طيب وسالم، لازم ادفعك الثمن. الله عليك، عاش الصوت. ما احكي لكم وشلون عدنان وقصي يعني ما قعدوا راح نهائيا، الناس ب mood الاغنية هم بغير عالم. خلينا باجواء الجلسة.